السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا وسهلا ومرحبا بالإخوة جميعا. إليكم أحد التبونيات ومن أبناء جلدتهم يفضحونهم داخل بلدهم. شوف شنو وقع في فندق شيراتون. فندق شيراتون ولا بوسبير نيشان، يعني مع الفريق الغيني تبارك الله كرموهم وشرفوهم وعطاو واحد الصورة جميلة جدا على فندق شيراتون. المهم على أي نخليكم مع التبونية، هي تحكي لنا، لأن هي ستكون صادقة أكثر مني. عندي exactement à minuit 5، à minuit 5 لعبنا الماتش وخلاص ورحت l'hôtel شيراتون. عندي نداء ومانيش قادر نهضرها في ال live باش ما نبهدلش، وتقدروا تفيريفيو وتروحوا l'hôtel شيراتون كلش caméra. من فضلك يا تبون، رانا ضحكنا على المرخص تاع الكلاب هذوك تاع المخزن، parce que انت هو قائد القوات المسلحه، انت هو القاضي الاول في البلاد، انت هو رئيس الجمهوريه. donc نداء لك، نداء وزير الداخليه، surtout la brigade des mœurs، surtout la brigade des mœurs. روحوا حلوا enquête واش دار الفريق تاع غينيا في l'hôtel شيراتون، واش دار الفريق تاع غينيا في l'hôtel شيراتون. و l'hôtel شيراتون راه ولا دعاره، راه ولا دعاره، اش معناتها؟ ولا bordel، ولا دعاره. وشكون اللي راه حاكمها؟ كي قلبت عليهم الدنيا قلت لهم جيبوا la police، جيبوا البياري.